أبني توكو كان دعاتا ورا للبو ورا وامو ورا حواستي لغا أرقسيسو ورا دكان الرا يفتنا مباسوف تراكو ومشون دركا مكينة جيتشا أبان فر يوديني كان أوجد أبان فر إيو عرب ساولي أبان فر إيو أنفر نبي ربي تنجراولي واجر كونكا كبني ما نقول كوبا إساتي توكفا داي إنترناشنال انقبنو توك داي بيوليسان انقبنو لم داي نادو انقبنو كانغودينا انقبنو كأنا انقبنو كاردان انقبنو. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله وبركاته. يقول المولى عز وجل: ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. رب سبحانه وتعالى: ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. غير إسلام ماتنا ما يامون ديركما، غير خيرتنا ما يامون ديركما، دكان الرجال إفاتنا ما يامون ديركما. مالي في كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنحون عن المنكر. رب سبحانه وتعالى أسر أبني يا ميتشي نبي ربي عليه الصلاة والسلام: بلغوا أني ولو آية. أكو إنسان جدا يا ميتشي برباتي سال يا ميتشي قروا إنو تو يامو كبا كميتي يامو كبا كنجر لالون برباتي سال أكا بيات أبني توكو كان دعاتا ورا للبو ورا وامو ورا حواستي لغا أرقسيسو ورا دكان الرا يفتنا مباسوف تراكو ومشون دركا مكينة جيتشا دعوان برباتي سال وعدين برباتي سال يا ميتشي برباتي سال. ربي سبحانه وتعالى نبي كنان عليه الصلاة والسلام بشيرا ونظيرا. يا ميتشي قفا سنتين دينينس بشراس جمتشوس دينينس وانما إجتوس هندافو آتي في لتنتي الدنيا إرجمتي جرت وما أرسلناك إلا رحمة للعالمين. جدا ربي سبحانه وتعالى. ولكن أسر الأبناء international دائي إنن كابنا دائي international أكا الدنيا دعوة قولوا دند جنو إنو نركا كابنا توك يونو مكاباني هو إنو توركا كناف. international دائي لنورا نقبال، national دائيوش لنورو نقبالو، regional دائيوش لنورو نقبالو. دبلتاني مو سلازة توكفا داي انترناشنال انقبنو توك داي بيوليسان انقبنو لم داي نادو انقبنو كانغودينا انقبنو كأنا انقبنو كاردان انقبنو. كان درجو قبو سلا انستيتيوشن مجلس جدمو اوكين انستيتيوشن اسلامات درجو قب انستيتيوشن اسلاما قرآن حفظيسو في حجينا بجيسو ملي اجندا كانت تنجرو كتابني كفيدتو متنا بيكيستي نبي ايديت قول انجرو أبا فدت وان فدت متنفتاول أبا فدت جبّي حاساول أبا فدت وجبّي دين الروان بربادي حاساول. كان كنترول كان قول تكفى كام سيراك أبا شوك أبا منام سيراك أبا شوك أبا ديبارتمنتي سيراك أبا شوك أبا ديبارتمنتي كتابة إديت قولك أبا شوك أبا ورا سيراك أبا شوك أبا نمني كتابة قرأ في الاتفاق السراجرة إسابيرة ترى نمني صفات ربي الراحة ساجرة إسابيرة ترى نمني حديثك جبسي ساجرة. كان هند كنترول كان قول أبته وهي برباتي ساجتا أبني سنبكن جرتي أبان فر يوديني كان أوجد أبان فر إيو عرب ساولي أبان فر إيو أنفر نبي ربي تنجراولي واجر كونكا كبني ما نقول كوبا إساتي جتا واجر بر كوني سبيلا في مكة كبرباتي سو بناء الساجد قبل المهن نما ملك أشي كيس جرو كرسي ميت نما ملي مكامتي نما ملي سبيلا أشي كيس جرو سنة كم بربان. سلازم ما هوني على بات international دعاتو تشاتشرن يمياوتا تكلنيا institution أغرقف دايوتشن يمياوتا regional دايوتشن يمياوتا يكلل دايوتشن يمياوتا يزون دايوتشن يوردا دايوتشن يكبلي دايوتشن በየስትራክቸራቸው በየጉልበታቸው በየአቅማቸው የሚያወጣ ኢንስቲትዩሽን ይፈልጋል። ይሄስ ካልተሰራ ድረስ ኢንስቲትዩሽን ይዘን ብንቀመጥ ምን ይሰራልናል? መጅሊስ በራሱ ጊዜ መጅሊስ ነው፣ በቃ አለቀ። መቀመጫ ነው የሚሆነው እንጂ መስሪያ አይደለም የሚሆነው። ስለዚህ ይሄ በአጭር ጊዜ የማይታይ ከሆነ ማንም ተነስቶ ዲንን አጉድሎ ሊናገር ይችላል። ያኛው ደግሞ ከዲን መልሳለሁ ብሎ የቻለውን ያደርጋል። ስህተቶች ቢፈጠሩ የሚደረግ ነገር ስለሌለ መታየት ያለበት እኔ እንደሚመስለኝ ከጠየቃችሁኝ አይቀር
ለጥያቄ መልስ የምትፈልጉ ከሆነ ኢንተርናሽናል ዱዓቶች ያስፈልጉናል። ዓለም አቀፍ ዱዓቶች የትም ቢሄዱ ፊት ያደርጋሉ የምንላቸውን ከቋንቋ አንጻር፣ ከክህሎት አንጻር፣ ከስነ ምግባር አንጻር፣ ከእውቀት አንጻር፣ ከብስለት አንጻር እያንዳንዱ የአንድ ዳኢ ሽሩጦችን ያሟላ ዳኢ ያስፈልገናል ማለት ነው። አገር አቀፍ ያስፈልገናል። አስተሳሰቡ፣ አመለካከቱ፣ አነጋገሩ፣ አዋዋሉ፣ አኽላቁ፣ ስነ ምግባሩ እያንዳንዱ ነገር በዚህ የታነጸ ዱዓት ያስፈልገናል። ለዚህ ነው ዱዓቶችን ሰብስበን ላይሰንስ እንስጥ በምንልበት ጊዜ በዚህ መሃል ተሰግስገው የገቡ በስመ ኡስታዝ፣ በስመ ሼክ፣ በስመ ዳዒ፣ በስመ ምናምን የገቡ ሰዎች ተንጓለው እዛ ላይ ይቀራሉ። ፊልተር ማድረጊያ ነው ጀቻለ ከናፉ ላይሰንሲ ከኑፊን ኢጃዛ ከኑፊን ሼኮኒ ነሙ ፊ ቀራሲፍቴ የበሉንኪ የስሪ ደጀቴ ወረቃ ረጋ ከኑፊን በርባቺሳ ደወን ጀሉፍ ዱርዬ ከረራቀቡ ፊ ጀቻለ ዲን ራ ዲፋ ጎዱፍ ጀቻ ወኢላ አካመ ደምኑ ከነት ዮ ከንደምኑ ታተ ወላቄ ነምኒ ኪታበ ለመ ኪታበ ሰዲ ዱብሴ ጀናን አንሸ ኸጀደ ገዲባ ሰንቦደ ሙፍቲ ታ ሰንቦደ ደቢል እንጅሩ ሰንቦደ አትባዕ ቀባ ብዙ ፎሎወር ተከታይ ያለው ማህበረሰብ ነው። deebiin nama dhibaa jechaadha. Kanaafuu asoo lafee kokketti rakkattee hin ta'in seeraan sirreessuun barbaachisaadha. Yookiin gatiin kafallu dachaa deema. Footoon nu barbaachisu, show uf argisiisuun nu barbaachisu. Hojii islaamaa yoo ta'e kan ofirraa baafatanii waan godhatan tuutta deebi'anii islaama tajaajiluudha. Waa illaa akkanumatti fiigariidhaan yoo ka hin ta'in jedha asin durallee footoo baay'ee kaanee jirra, ammallee kaa'atuma jirra, of durallee footoo kaana, footoon immoo footoo malee zaahira ta'uu hin danda'u. Wassalaamu alaikum warahmatullahi wabarakatuh.